اسم من مقداد است. دانشجوی افغانی که در دانشگاه ملی مغولستان درس می‌خوانم. بیشتر از 2 سال است که در اولانباتور پایتخت مغولستان هستم و زمستان امسال 3مین زمستانی است که در اینجا تجربه می‌کنم. با آنکه هوای بیرون -40 درجه سانتیگراد است، ولی قلبم را آرام و گرم احساس می‌کنم. زبان مغولی به مراتب دشوارتر از سایر زبان‌هایی است که در گذشته آموختم، اما خوشبختانه طوری که استادانم میگویند تلفظم خیلی شفافتر از سایر دانشجویانی است که از سایر کشورها اینجا زبان مغولی میخوانند و همچنان زودتر از سایرین توانستم به زبان مغولی تا حدی حاکمیت پیدا کنم، ولی با آن هم باید بیشتر روی تقویت زبانم کار کنم. در جریان کلاس ها وقتی در میابم که واژه های مشترک زیادی بین هزاره ها و مغول ها وجود دارد، برایم خیلی جالب و خوشحال کننده تمام می شود. Монгол дэлхий гарагийн нэгэн гэрвэл айл Монгол угсаатны нэгэн эс Монгол айл. Байтаж очсон монголчууд, нүүдлэн утсан монголчууд, дэлхийн түүхийг нэгэн цаг тодорхойлож явсан тэд өнөөдөр хаан байна.
Амьдрдаг улс шүтдэг шашин зарим тохиолдолд хэл яриан ондооч тэднийг бусад үндэстнүүд Монгол хэмээн. Зүүн турш дайн самун нулимс хагасл үдсэн хазаараа түмний нутаг төрхөн зур буун дуугүй амс хийгээд байна. Их хүнээр олдсон энэ инх тайвныг үнэн мөнхийн байгаасаа гэж хазаараачууд хүсдэг юм. Ма Хазараям. Би Хазара. Афганистаны нийслэл Кабулаас баруун хойшоо Бамян нэртэй мужби Монгол гарал угсааны хазаараа нар энд сууршин амьдардаг юм. Тэдний нэг нь хөдөө додоод хэмээх энэр. Хазараачуудыг дайрсан гаслан зовлон түүнийг ч тойроогүй билээ. Орлогогүй, ажилгүй хөдөө додоодын хувьд эхнэр хүүхдүүдтэйгээ нийлсэн 6 амыг хоолтой байлгах нь энэ тэргүүн санаа зовоох зүйл. Үнэхээр амаргүй даалгавар. Гэвч дайн самууны хөл холдож харьцангуй амар цаг ирсэн болохоор учир нь олдох визээ гэж тэр тайван байна. Инх тайван ямар үнэтэйг энэ хүмүүс хэнээс ч илүү мэднэ.
Хазара хэмээх Перс үг нь 1000 гэсэн утгыг илэрхийлдэг. Чингис хаан Туркестан, Афганистан, Персийг захирч байсан Хорезмийн шах Мохаммедыг 1219-с 1222 онд хяар зохиод төрсөн нутаг руугаа буцахдаа нэг буюу нэлийн хэдэн мянгатыг үлдээгээд явсан гэдэг. Хазарачууд Афганистан, Иран, Пакистанд хамгийн олноор оршин амьдардаг бөгөөд тэдний нийт тоог 5-8 сая гэдэг. Дарлал хядлагаас болж Австрали, Канад, Их Британи, Туркид олон 10,000-аараа цагаачлан амьдарч байна. صبح خوب پنج بجه خواب میخزیم برای نماز میخوانیم بعد از دیگه سری کار میریم. بعضی روزا میشه که یگان ساعت افغانی یا 2 ساعت کار میکنیم، بعضی روز پیدام نمیشه دیگه. مشکل دیگه زیافه دیگه، از کدامش بگوییم بسیار زیاد مشکل است. 8 жилийн өмнөхөөс өөрөөр хэлбэл Талибаны дэглэмийн үетэй харьцуулахад амьдрал хэрхэн өөрчлөгдсөн бэ? وضعیت زندگی هم خوب است دیگه. مقصد همی آرامیش و همیش هم بسیار شکری میکشیم که همیش هم برای ما افتخار است. ایسا که تن روش نره بان خودشم نه خود من خودشم نه Ингээд та жилийн ямар улирал дуртай? همی تایستانیشو خوش داریم که کم هوا گرمتر است. سالم اون قسمی سال اینجا هوا مناسب است دیگه. زمستانش بسیار هوا سرده دیگه باور یک مقدار یگان چیزی که کار بیتانی آنه زمستان آنه میخوری دیگه. و زمستانش که کاروبار ایگا پا نیست دیگه. چقدر پول به دست میارید؟ Зуны улиралд хэр их мөнгө олдог? معمولا از اول تا آخر اگر بگویید از اول تا آخر ایتو ما تو نمیتونیم که یگان مقدار پولی ذخیره داشته باشیم یا پسنداز داشته باشیم. این گپا از ما نیست. فقط همی روی تایستان هم از روی لیسس فقط هنمون روز کار میکنیم. بگه او نان، چای، تیل، نمک این گپا میشه. او قاید بهتر بود. روزگار ما خوب بود. او وقت پیش از قبلا از طالبا او وقت دوره مشکل دا و اصل طالبا خوب یکی دیگه پراکنده شده. اون زمانی که طالبا وارد بامیان شد دیگه مردم فرار کرد در طرف های یعنی کوهای بابا دیگه. اشتک های مردم بازی بی پای بود، اشتک داشت خود تیر نمیتونست. در بندا بخی یخ زد. این در برف بسیار سرای کو که ماند بخی یخ زد. تلفات داد مردم بسیار زیاد. و نمیده کو که یک طرفی رفتیم ملگای کوان بود دورم که اونجا آمده نتونست. اگر نیم اونجا آرامی نمیمان. Талибаны дэглэмийн үед буюу 1998-аас 1999 онд Бамьянд Афганистаны шин түүхэн эмгэнэлт рекордод орох аллага болсон билээ. Энд хазара нарыг аймаглан устгахтаа эмэгтэйчүүдийг хүчирхэж, хүүхдүүдийг зодож, алж, ор хорон идэх хүнсийг шатаасан юм. Хазарачууд нь лалын ариун шашинтнууд биш учраас алж устгаж болно. Хазара хүнийг алах нь ямар ч нүгэл биш хэмээн талибууд хазарачуудыг устгахыг уриалж байна. Кабул хотод 1995 оны хаврын ганцхан шөнө 1000 гаруй энгийн номхон иргэнийг засгийн газрын цэргүүд хүч тэмтэрсэн билээ. 1998 онд Мазар-и Шарифт 8000,
1999 онд Бамянд 1000 гаруй гээд талибуудын бөөнөр нь хороосон хазараачуудын тоо 100 гар бус 1000 гар яригдав. امروز روی صفحه اینترنت هوای افغانستان 2 درجه بالای صفر و گرم نوشته شده بود. بیرون دکاندارها دارند دکانهایشان را باز میکنند و آن طرف خیابان کودکانی شاد دارند با هم بازی میکنند. خبری از بمب و انفجار مشاهده نمی شود. همه آرامند. خیابان چنگیزخان، گروه خوانندگان راک چنگیزخان، مجسمه بزرگ چنگیزخان در قلب اولانباتور. چنگیزخان، چنگیزخان، چنگیزخان. چنگیزخان و مغول‌هایی را که قبلا در کتاب‌ها به عنوان چهره‌های خشن می‌شناختم، با چنگیزخان و مغول‌هایی که حالا از نزدیک و در سرزمینشان با آنها هر لحظه در ارتباطم، زمین تا آسمان تفاوت وجود دارد و در میابم که چقدر در کتاب‌ها ناجوان مردانه قضاوت شده است. حالا دیگر به هوای سرد منفی 40 درجه مغولستان عادت کردم. Бамын хотын хойд уулын энгэртээ хүндрэлтний соёлын өв болон гайхагдж байсан Бурхан Буддагийн чулуун хөшөөний ором онгойж харагдана. 53 ба 35 метрийн өндөртэй хоёр чулуун бурхны насыг 1500-аас 2000 жил гэж эрдэмтэд багцаалдаг. Харамсалтай нь талибууд хазара хүнтэй адил харагдсан гэж шалтгаалan эдгэр дурсгалыг буруу номынх гэж зарлаад дэлбэлж буудан нурааж орхисон. талибууд Будда бурхны хөшөөг дэлбэлэх үед та нар тэнд байсан. او زمان هم که ما مقصد دمی قبلا نمی 3 روز یا 4 روزی که دمی قله های که مانده بودیم که تیر نتانسته بودیم بخاطر سردی و پایماندگی. اون زمان اونجا تنوزه نرسیده بود مقدار طالبا. فقط از اون قلای که میدیدیم همینجوری منفجر میداد. بسیار همین تو خاک و دود بسیار وضع معلوم میشد. چرا؟ яагаад талибууд тэр хөшөөг дэлбэлсэн болов? از وہ نظر خودی ما دیگه والا دیگه من از دیگه معلوماتی دقیق ندارم. چی بود؟ خب اگه ضد فرهنگ نبود قابلی فرهنگ نبود خب مقصد یک آثار تاریخی بود دیگه برای مردم از هر دولت ها میامد بری نمایش. یک نمایش بود دیگه طالبا دیگه او را قبول نداشتی که کیو مجسمه اونجا باشه. اون مقداری که منفجر هم که داد تو اون قلعه که بودیم منطقه همون روز دویم سیم همینجا سلاوای سقیلا را ورده بود از امی ولایت همینجا را میزد. دست زدن هم که منفجر نشد آخر او را منفرانی کرد. Ахтан талибуудын гарт амиа алдсан. Та энэ талаар бидэнд дэлгэрэнгүй ярьж болох уу? دمی زمان قسمتی اوغای بامیان نگرفته بود. دمی مقدار قسمت خط بود. دمی رسوالی پران میگه دمزو دره بود دیگه. اون زمان دیگه بامیان نگرفته دا نظامی بود. دمزی جنگی طالبا دیگه عملیات کرد دیگه با سر مزه دیگه شهید شد. Ахыгаа амь ирсэн тухай яаж олж мэдсэн бэ? او وقت موتر میامد اطلاع داشتیم مخابرات بود دیگه. از اینجا در فوری دیگه مخابرات کرد که این نفر شهید شده یک قسمت نفر.
چند نفر اینقدر روزمره موتر میامد زخمی ها رو میآورد میشه خانه دیگه اوهایی که شهید میشد وارا میآورد خانه هاشون میرسون. خانمی به اول سوال اولی بدری ما را که ورد دمی هم سنگرایشان همی اندوالایی که قسمتی دمز سنگری دمو شرایطی که بود خب مقدادی همو دوتایشان همو را آورد و دموتر اینجا به خانه رسان. دیگه او طفلای برادرم که من خود سیاسر از او ما او را نه دیگه او مشایالای از او به گردن ما من ما مجبور شد که ما اگر نه او سالش هم از ما کده بزرگتر است و نتانستیم که کشدانی ما قبول نکرد که کدام جای دیگه بره. همین خانم برادر ها همین خانم باز ما مجبور شد که باز او را از برادری ما 3 تاست ارسش دیگه دختر است. بله چند ساله هست؟ یکیش البته 15 ساله یکی 13 ساله یکیشون 10-11 ساله شده دیگه. Хүүхдүүдийнхээ ирээдүг та ямар байдлаар төсөлж байна те? آینده میخوایی؟ یک آینده میخوایم که باید یک چی باشه یک مطب بخونه و یک مثل از ما اوری دیگه در شرایط های فعلی دیگه در جنگ زدن و کندن بین خود گروه بازی بود این قسمت ها بود مطبی گپا نبود. نه دمی چند سالی که کرزه سری پرچار شده فقط دیگه دنمیزی کار نمیزی دیگه کمری مطباری کار آمده دیگه. از پیش اینجا مثل یک سرعدوری بود این کانات دسترسی نداشت اینجا. Мөнгө их болдог бол дахин ихнэр ах уу? وارد اون ازدواج کنید در نظر نداری مشخص نشد. نه مشخص نیست. آیا Монголчуудын тухай хэр их мэдэх вэ? مغولستان هم هست؟ او تو معلومات بود که مغولستان یک کشور است. Бидний 5 хүнийг хараад хэлээрэй. Аль нь илүү хазаараа шиг харагдаж байна? بلوط نشر میشه بیشتر از یک پیدا کردیم خوبه. یک کمی برادر یک کمی تفاوت داره گوشان انشالله یک چیز است. Okay, says I can see the difference only with him, but not with the rest. With the rest 4, which is he agreed 40%. Okay. So Yeah, he looks 80%, not 40%. No, he doesn't look very similar to Hazaras. But the rest? The rest, which is 80%, yes, he said. Хөдөдөөдийнх бол 800-ны өмнө Афганистаныг арчиж өнгөрсөн өвөг дээдсийнхээ өрийг өнөөдөр амьяараа төлж яваа Хазара нарын нэг юм. Эднийхээ Хазарачууд олноор төвлөрсөн Бамян мужид амьдран суудаг эгэл нэгэн айл. Талибууд засаг барьж байх үед энэ өрхийн өмнөх тэргүүн халагдсан. Шоронгоос гарч ирсэн дүү хөдөдөөд нь заншил ёсоор бэргэн ихчээгээ гэргий болгон авч суужээ. Тэрээр зундаа хот руу орж хөсний ажил хийж хураасан мөнгөөр 6 амбулыг тэжээ. Эхнэр нь мэдээж өөрөөс нь хамаагүй эгч мэд эмэгтэй. Энэ эмэгтэй хувьд гол дээр юм угаах нь утас, телевизэр, сонин хэвлэл, театр, интернет зэргийг оруулж харилцаа холбоо, зугаа цэнгэлийн бүхэл хэрэгцээгээ хангахын нэр ажил. اول صبح مرا خمیر کنه ببره دانان بای چای کنه بیار داشت کو بیتا وقت یک پلکاسا بشه یک خانه جارو کنه وقت دیگه چای چاشت میشه از چای بخورن دیگه بگو میشه دیگه چیز پیدا نمیشه اگر شلیه یا اگر کچولوی دیگه ولی من بگو یک پاروغان از خانه زو آقیل قرض کرده ورده می کاکا گفت دیگ بود یعنی روغن نبود که من دیگ میکرد مگر نمون کالا ششته بودم یعنی اینجا نمازه میخواندم قرار خواب میکردیم دیگه آنو
زندگی نه دیگه. اون یک پاو روغن قرض کردیم اون اینه کچالو برین بکنم دیگه. ولیم بگو که کاکا گفت که اگر دیکاسا که ما چی کنیم. در فکر زیستین که اولاد Ингээд та дахиад хүүхэдтэй болох уу? یا دختر خودمونش از فکر خود بگیره میده. خودم از فکر خود دیگه نه دیگه. زندگی اونقدر بسیار سخت و مشکل همی رو خدا عمر بده بس. Энэ охины нэр хэн бэ? Хэдэн настай? نام تو چیه؟ بسیار کمجونه است. بگو چی؟ Сургууль явдаг уу? Аав ээжийнхээ алинд нь илүү хайртай? اتیخو. ها؟ آبیخت زیر اتیخو. And beside it, at the same room, they have kitchen, bedroom, everything. Хаан төрсөн бэ? چی وقت بوده؟ مودمی دیگه دینمی افغانستان دیگه نمیتونم مثلا یک قریه رو فاطمستی موگا و سماره موگا و قریه اینطور. دینمی افغانستان دمی گید مرکز بوده دیگه دم بامیان تولد نه شده. دینمی بامیان تولد شده دیگه. آها. دیگه اینه Одоо ямар хол хийж байна? این کچالو پخته کنیم کچالو کنیم اگر شله برین دن نمغشتی که بکنیم پیاز زمتون پلاو ترکاری کشتی مرغ هر چیزی که باش از روی یا که نباشن یک ذره شله یک ذره کچالو یا یک ذره نون خالی نون چای گاب از زندگی She's telling if I will afford, so she can cook everything. Palau, meat sauce, chicken, vegetables, and all the food she can cook. Та нөхөр хүүхдээ хизээ баярлуулсан бай. از این خاطر این مردای ما یک چیز کار مور کرد یک پیسه میسه دستش بود یک چیزی یک جا میرن خوشی اگر نبودن جگر خونه دیگه که پیسه نباشه بازار بره الا بیه دیگه اون جگر خونه دیگه کارم نباشه این دن میخته خونه خواهی بخی مریض جگر خونه اون مریضی هم داره زخم میده هم داره این مالی از تمام چیز نه پیدا میشه اون پریزه اون اگر چای مخوره اگر نان مخوره اگر شله اگر جونش بشینه دایم مریض ما زخم میده داره دیگه اونو طالبا که برادرش کشته یه خیلی لط کرده اونو چی شده این تو کمری اصاب هم از دیست داده بسیار کم دیگه اونو یا ایرو خوبه یا ایرو دخویه یا ایرو بخویه چی که در سر لط خورده این تو فکر به جای شده چی میخوایی اینا چقدر زندگی داشته باشه چی وضعیت چه قرار باشه Хүүхдүүдийнхээ ирээдүг та ямар төсөөлж байна? نظر خود بگی از نظر خود ما میگیم اگر پول پیسه باشه همین الگاه که وقتش خوش بود لباسش آبادتر بود شکمش سر بود یعنی زندگی خوشه یعنی مو که خوشتر که یعنی خوشتر میکنه یعنی ما یعنی خوشتری که یعنی خدا یک نی دیگه غریبه دیگه که یک ملک زندگی که داشته باشه که یعنی خوشه دیگه اون ملک نداره خانه نداره اون پس درگاه مردم خود ما میتونی یا ما میتونه دیگه از آدم غریب چی شا اینه آینده بچهای تو چی شانه چی نشوه آینده بس که من یک بچه دارم آینده دخترای هم بگی در مطب باشه یک چیز شا یک درس بخونه یا در مطب میتونه نشیره مگم یک چیز شا اونش یک کار خانگی یاد بگیره نه این چی دیگه از نظر Афганистаны ирээдүг яаж төсөөлдөг вэ? آینده زندگی مردم دنیا آرامیشه
آتشبازی های شب سال نو رنگ دیگری با آسمان اولانباتور بخشیده است. اینجا صدای آتشبازی ها بوی خون و جنگ و انفجار نمی دهند که صدای صلح و آرامش و زیبایی را برای قلب و روح هر فرد مغول به ارمغان می آورد. زرخ یعنی همان قلب واژه‌ای است در مغولی که اینان در زبان هزارگی نیز وجود دارد. زرخ Хоригдүгээр зууны эхэнд нийт монголчуудын тоо 10 сая гаруй байгаа нь дэлхийн нийт хүн амын тэг зууны 15%. Энэ дэлхийн 10 сая монголын төлөөлөл газар газрын 10 монгол айлын тухай энэ хүү цувралаар үргэлжлэх байна.